ڪشمور کان ظهور احمد ڪوش پنهنجي ڀائرن جهڙي جگري دوست اجمل ڪوش جي جدائي تي پنهنجا احساس لکي ٿو، ها منهنجا پيارا، ها منهنجا پيارا اجمل ڪوش تنهنجي وڇوڙي سچ پڇين ته جيء کي جهوري وڌو آ. مون کي اميد ڪانه هئي ته تون ئي جلدي زندگي ۾ ساٿ ڇڏي ويندين. اڃا ته توسان ڪچهريون ڪرڻيون هيون، اڃا ته توسان گڏ گهمڻو ۽ ڦرڻو هيو. اهي ڏينهن ياد اچن ٿا جيڪي تو پياري سان گڏ گذريا. تنهنجي وڇوڙي پنهنجن ۽ پراون جو جيء جهوري وڌو. هزارين اکيون آليون ٿي ويون. مار پوي اي موت تون اڻ مدائتو آهين. مار پوي اي موت تون اڻ مدائتو آهين گهايئي اهڙا گهوٽ جن جي ويل نه هئي وڃڻ جي. زندگي ۾ جڏهن پيارا وڇڙي ويندا آهن اهي پيارا جيڪي ساهه جيان پيارا هوندا آهن انهن جو وڇوڙو جڏهن ٿيندو آهي تڏهن هنن اکين کي اها ئي آس رهندي آهي ته بس انهن کي ڏسون. پر اهي پيارا ته اهڙي پار هليا ويا هوندا آهن، جتان ڪو به واپس ناهي وريو ۽ نه ئي وري ايندو. اسان جو ڀائرن جهڙو دوست اجمل ڪوش، جنهن سان اسان جي روح جا رشتا هيا، آئون ائين محسوس ڪندو هوس ڄڻ هو منهنجو سڳو ڀاء هجي. هو محبتي ماڻهو، کلڻ ملڻ وارو ماڻهو، جنهن سان جڏهن به ملاقات ٿيندي هئي ته روح جا ٿڪ لهي ويندا ها. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيون منهن مارين. جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. آء جڏهن به پياري اجمل ڪوش سان ملاقات ٿيندي هئي ته دل کي سڪون ملي ويندو هو. هو محبتي ماڻهو، مهمان نواز، يارن ۽ دوستن کي بي انتها محبت ڏيڻ وارو، عزت ڏيڻ وارو اسان جو پيارو اجمل ڪوش اسان کان وقت کان اڳ جدائي ڪري ويو. مڃون ٿا ته رب جي رضا ۽ اها رضا جنهن اسان کان اسان جو اجمل ڪوش جدا ڪيو مگر پنهنجي پيارن جو وڇوڙو وسارڻ سان به نٿو وسري. جڏهن به شام جو پهر ٿيندو آهي، ڪشمور جي گلين ۾ جڏهن به گذر ٿيندو آهي ته اهي روڊ، اهي رستا، اهي گليون، روئاري وجهنديون آهن، جتان اسان جو پيارو اجمل ڪوش هلندو هو، گهمندو هو. اها هوٽل، اهو دڪان، اهي واهڻ، اهي وستيون، جتي گڏ ويهي ڪچهريون ڪيونسين، اهي جايون سچ پڇو جڏهن ڏسندو آهيان ته اکيون زارو قطار روئي پونديون آهن. الله پاڪ اسان جي پياري اجمل ڪوش کي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان سڀني پوئينرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. هاڻي اچي تون ڇا ڪندين، تنهنجو ته جوڙ ويو هليو.